السلام عليكم ورحمة الله وبركاته عزيز دوست أدا برزة ورب سبكات اللي خير مقدم هي ورب كاس وقتها. أنا عبد الحميد سعد، إن شاء الله نتعلم تعبير جديد من تعبيرات اللغة العربية ونعرف معناها باللغة الأردية والهندية ونأخذ أمثلة بسيطة عليها. تعبير النهاردة بمعنى إن لم يكن اليوم فغدا. إن لم يكن اليوم فغدا زي نقولها باللغة الأردية والهندية تشالي ميرسات. إن لم يكن اليوم فغدا باللغة الأردية والهندية आज नहीं तो कल. आज नहीं तो कल. إن لم يكن اليوم فغدا سيأتي إلى هنا. إن لم يكن اليوم فغدا سيأتي إلى هنا. आज नहीं तो कल वो यहाँ आएगा. आज नहीं तो कल वो यहाँ आएगा. إذا لم يكن اليوم فغدا ستتمكن من التحدث باللغة الإنجليزية. إذا لم يكن اليوم فغدا ستتمكن من التحدث باللغة الإنجليزية. आज नहीं तो कल तुम अंग्रेज़ी बोल पाओगे. आज नहीं तो कल तुम अंग्रेज़ी बोल पाओगे. إذا لم يكن اليوم فستحصل على النجاح حتما غدا. إذا لم يكن اليوم فستحصل على النجاح حتما غدا. باللغة الأردية आज नहीं तो कल तुम्हें ज़रूर कामयाबी मिलेगी. आज नहीं तो कल तुम्हें ज़रूर कामयाबी मिलेगी. باللغة الهندية आज नहीं तो कल तुम्हें सफलता अवश्य मिलेगी. आज नहीं तो कल तुम्हें सफलता अवश्य मिलेगी. إن لم يكن اليوم فغدا سوف تتزوج بالتأكيد. إن لم يكن اليوم فغدا سوف تتزوج بالتأكيد. باللغة الأردية आज नहीं तो कल तुम्हारी शादी ज़रूर होगी. आज नहीं तो कल तुम्हारी शादी ज़रूर होगी. باللغة الهندية आज नहीं तो कल तुम्हारी शादी अवश्य होगी. आज नहीं तो कल तुम्हारी शादी अवश्य होगी. إن لم يكن اليوم فالموت مصير الجميع غدا. إن لم يكن اليوم فالموت مصير الجميع غدا. आज नहीं तो कल सबको मरना है. आज नहीं तो कल सबको मरना है.